لڳی آ۔ یہ دریا ہے، دریائے سندھ جس کو کہتے ہیں۔ یہ دریائے سندھ کے ساتھ فصلات ہیں جو لوگ اگا رہے ہیں، جو لوگ اگا رہے ہیں۔ یہ پیٹر سے پانی گندم کو لگا رہے ہیں۔ یہ پیٹر سے گندم کو پانی لگا رہے ہیں۔ ہم دریائے سندھ میں کشتی پر جا رہے ہیں۔ ہم دریائے سندھ میں کشتی پر جا رہے ہیں۔ دریا سندھ پر مچھلی کا شکار کرنے جا رہے ہیں۔ مچھلی نہیں لگی، پتہ نہیں کیوں۔ اے میݙا ملیر ہے، اڄ شکار کرݨ آیا سے۔ آرام کرو۔ دادا، کہاں سے جائیں گے آگے؟ دریائے سندھ کی طرف۔ یہ فصلات ہیں، بڑی بڑی گندم ہیں، آباد ہو رہے ہیں۔ یہ ریکو، مٹی وغیرہ، یہ دریا سندھ کا دوسرا کنارہ ہے جو نظر آ رہا ہے آپ کو، جو دریا سندھ کا دوسرا کنارہ ہے، وہ جہاں پہ آپ کو گھر نظر آ رہے ہیں۔ اچھا۔ ہم دریائے سندھ، نظم پڑھے کیا نظم؟ اچھا۔ ہاں۔ دریائے سندھ پر کشتی پر جا رہے ہیں، مچھلی کا شکار کرنے کے لیے۔ مچھلی نہیں لگی۔ مچھی نہیں لگی، اب اس طرف سیدھا جا رہے ہیں۔ حضور آئے تو سر آفرینش پا گئی دنیا، اندھیروں سے نکل کر روشنی میں آ گئی دنیا۔ بجھے ہوئے چہروں سے زنگ اترا، ستے ہوئے چہروں پہ نور آیا۔ حضور آئے تو انسانوں کو جینے کا شعور آیا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ حضور غائب آہن۔ ماشاءاللہ، دریا سندھ، یہ کشتی ہے۔ جس سے پانی جا رہا ہے، پانی جا رہا ہے، پانی جا رہا ہے، پانی جا رہا ہے، پانی جا رہا ہے۔ مکان میں باہر شکار کرنے کے لیے جا رہے ہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اللہ اکبر، نعرہ تکبیر۔ اتھائیں آیا سے، اے سامݨے گوندر ہے، اے ٻالاں نے شکار کیتا سے اتھائیں۔ 15-20 کلو مچھی لڳی ہئی۔ سارے دوست احباب ہن، بہت دور کولوں آئے ودن۔ اتھائیں شکار کھیݙیا سے، رات اتھائیں گزارے سے۔ جتھاں اے سامݨے جیڑھا گوندر ہے، اتھائیں پکایا سے، گوشت وغیرہ آندا سے، او پکایا سے۔ الحمدللہ، دوست احباب آندے رہندن اساں کولوں تے مچھی دا شکار کھیݙدے رہندے ہیں۔ ہݨ تساں کوں آواز کائنا سݨدی پئی ہوسی، کیونکہ اے پیٹر چلدا پئے، جیڑھی وجہ کولوں اساں ٻیڑی دے اتے سوار ہیں، ایندی وجہ کولوں آواز کم آندی پئی ہوسی، آواز کائنا آندی پئی ہوسی۔ تے اے ہݨ سامݨے آلے جیڑھے ہن، او ساݙے ݙوجھا کنارہ ہے، ساݙے گھر ایں سائیڈ دے اتے ہن۔ اے سارے اے دریا چا ڳیا۔ دریا ٻڈ تھی ڳئے، ہݨ دریا کڈھ سڳے، ہݨ دریا کڈھ سڳے، دریا کڈھ سڳے۔ دریا۔ اے دریا سندھ ہی دے، اے بنا پئی، ایکوں آہدن چکوا، چکوا۔ اے بندوق کوں اپݨے نیڑے نہیں آوݨ ݙیندا، کہیں شکاری کولوں مردا وی نہیں ہے۔ تکوا ہے نا مسئلہ، کنا ہل لے، تکوا ہے۔ اے شافٹ ہے، راسن دے ٻیڑی ہے۔ بدرا، کتنی ہتھ دی ٻیڑی ہے؟ کتنی ہتھ دی ٻیڑی ہے؟ ٻیڑی ہے اے۔ کتنی ہتھ دی ہے؟ تقریباً 22، 23 ہتھ دی ٻیڑی ہے۔ چوڑی کتنا ہے؟ 12 فٹ چوڑی ہے، 12 فٹ۔ 12 فٹ چوڑی ہے، 23، 24 ہتھ اے لمبی ٻیڑی ہے۔ اے ٻہوں وݙی ٻیڑی ہے۔ ساݙا نانا ہے، اوندی اے کشتی اوندی ہے، جیندی وجہ کولوں صرف شکار وغیرہ کھیݙدے ہیں۔ تے ولا ایݙے سارے فصلات گندم وغیرہ ایندے اتے چیندے ہیں، بھوں وغیرہ چیندے ہیں، شادی برادری ہووے تے ایندے اتے ویندے ہیں، کیونکہ پروں سارے رشتہ دار ٻیٹھن، ایں کنارے کنوں پر تے او منزل تے اتے۔ اے دریا ایں کنارے کولوں، ایں سامݨے والے کنارے کنے گھن کنے اوں کنارے تک 45 منٹ لڳدن، 45 منٹ یا بسا اوقات گھنٹہ لڳ ویندے۔ او پاݨی دی روانگی کوں ݙیکھ کنے، بسا اوقات پاݨی دا لہراں زیادہ ہوون تے پچھے ٻیڑی آہستہ چلدی ہے، اگر پاݨی دا لہراں کم ہوون تے ٻیڑی تیز چلدی ہے۔ اساں جو اے ملیر میݙا، ایندی طبیعت خراب ہئی تے اساں ایکوں گھدی آئے، اساں آکھے تھکے جل پیا۔ شغل تاں شغل ہے، شکار اگر کوئی لڳسی تاں، لیکن نہیں لڳا۔ بس قسمت کائنا ہئی، ہوندا سارا نصیب ہے، نصیب بھی اللہ تعالیٰ دی طرفوں ہوندے، لیکن کائنا ہا نصیب، جیندی وجہ کولوں ہݨ اساں واپس ونڄے ویندے ہیں اپݨے گھر۔ اے وساں، اے جنگل، سارا دریا سندھ دا تل ہے، مربعے نے مربعے، کئی مربعے، ہزاراں، سینکڑے، ارباں کھرباں مربعے ہن دریا سندھ، جیکوں سیراب ہی کریندا پئے تے دریا سندھ اوندے اتے چلدا ہی پئے۔ الحمدللہ دریا سندھ دے ودے ہیں۔ ضلع تاں نہیں ݙسیندے کیڑھے ضلعے چ آئے اساں۔ دریا سندھ دے، دریا سندھ چشمے کولوں، پتہ نہیں کتھوں کولوں، کابل افغانستان کولوں شروع تھیندے، اے ویندے پیا کراچی سمندر تک۔ وترى الفلك مواخر فيه لتبتغوا من فضله ولعلكم تشكرون۔ شکار خطا ڳئے سی۔ اچھا، ولے ڄلدے ہیں، ولے ڄلدے ہیں۔ اچھا۔ ہݨ ولے ڄلدے ہیں۔ اے سبز جیڑھا سامݨے نظر آندا پئے، اے گندم ہے۔ اے گندم آباد ہے، مربع مربع آباد ہے۔ اے دریا سندھ تل ہے۔ 10 منٹ دی ویڈیو بݨیندے ہیں۔ ویڈیو یوٹیوب تے اپلوڈ کریساں میں۔ یوٹیوب دے اتے اپلوڈ کریسوں۔ آواز ہے کہ مچھی میں گھنا ݙینا ہݨ۔ ہݨ مچھی لڳی نہیں، ہݨ گھنا ݙے۔ مچھی لڳی نہیں، ہݨ گھنا ݙے۔ اے تے میں گھنا ݙیساں، نہ لڳسی تاں نے۔ تاں کہ مچھی نہ لڳسی، میں گھنا ݙیساں۔